بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی ما یک اہمیں مسئلہ ءِ بابت ءَ ہبر کنیں کہ بازیں مسلمانے اے مسئلہ ءِ بابت ءَ چنانچہ جست کنت و پدا اے مسئلہ ہما مردمانی گوما تعلق داری کہ آ ہرچ مسلمانی ماہ ءِ 13 تاریخ و 14 تاریخ و 15 تاریخ ءَ چنانچہ روچگ دارنت۔ بایدیں من و تو بزاناں کہ مسلمانی ماہانی تہا یک انچیں ماہے است، آ ماہ ءِ 13 تاریخ ءِ روچگ بیگ، روچگ دارگ جائز نہ انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم منع کتا۔ اور آ مسلمانی ماہ کہ آ ماہ ءِ 13 تاریخ ءِ روچگ بیگ چنانچہ جائز نہ انت، آ ماہ ذوالحجہ انت۔ ہمے ماہ کہ اے ماہ ءِ تہا انت انی ما، اے ماہ ءِ 13 تاریخ ءِ روچگ بیگ جائز نہ انت، مانا کہ باندگیں روچ۔ چنانچہ مرچی دوشنبے انت، باندا سے شنبے انت، سے شنبے روچگ بیگ جائز نہ انت۔ انچو کہ من گوشتگا لہتے مردم 13 تاریخ و 14 تاریخ و 15 تاریخ ءَ روچگ باں، اشاں عربی تہا گوشاں ایام البیض۔ اے سئیں روچاں 13 تاریخ و 14 تاریخ و 15 تاریخ مسلمانی ماہاں اشاں کہ روچگ باں، اشاں گوشتے ایام البیض۔ لیکن اے ماہ تہا ذوالحجہ گا 13 تاریخ ءِ روچگ دارگ، روچگ بیگ چنانچہ جائز نہ انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتا، انچو کہ صحیح مسلم حدیث انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت: ایام التشریق ایام اکل و شرب و ذکر للہ عز وجل۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، ماہ ذوالحجہ ءِ ایام التشریق متعلقہ، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی ایام التشریق متعلقہ۔ ایام التشریق کجام روچاں گوشگ بی؟ ایام التشریق ماہ ذوالحجہ ءِ 11 تاریخ و 12 تاریخ و 13 تاریخ ءَ گوشگ بی۔ اشاں گوشگ بی ایام التشریق۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم انی ارشاد فرمائنی، اے سئیں روچانی متعلقہ ایام التشریق چی روچاں؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت: ایام التشریق ایام اکل و شرب و ذکر للہ عز وجل۔ ایام التشریق تہا انسان وتی قربانیاں ذبح کننت و مردم ورنت و نوشنت و اللہ سبحانہ و تعالی ذکرا کننت، اللہ سبحانہ و تعالی حمد و ثنایا بیان کننت۔ اے روچ تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ اے ورگ و نوشگ ءِ روچاں، اے روچان تہا روچگ بیگ جائز نہ انت۔ لہذا ما گوشیں کہ ہر یک انسانے کہ آئی ءِ عادت ہمے بیتا کہ آ مسلمانی ماہ ءِ 13 تاریخ ءَ و 14 تاریخ و 15 تاریخ ءَ چنانچہ آئی ءَ روچگ داشتگاں اے سئیں روچ، آ انگا لوٹی اے ماہ تہا سے روچ روچگ بی، آئی ءَ ما گوشیں کہ تو سے شنبے ءَ روچگ داشت نہ کنے بانداتگیں روچا، لہذا انگا تو لوٹے روچگ دارے، گڑا تئی روچگی کدی شروع بی؟ تئی روچگی چہ چارشنبے ءَ شروع بی۔ تو 14 تاریخ ءَ و 15 تاریخ و 16 تاریخ ءَ روچگ دارے۔ ہر یک انسان انگا اے روچاں لوٹی روچگ داریت۔ چارشنبے، پنچشنبے، جمعہ، مانا کہ 14 ذوالحجہ، 15 ذوالحجہ، 16 ذوالحجہ۔ اے خالی پوریں سال تہا، خالی ہمے ماہ تہا انسان 13 تاریخ ءَ روچگ بیت کت نہ کن۔ بس فقط پوریں سال تہا ہمے یکیں ماہ انت کہ انسان 13 تاریخ ءَ روچگ داشت کت نہ کن، پرچا کہ انچو کہ ما گوشتگا کہ واجہ ءَ ارشاد فرمائتا، واجہ منع کتا حدیث تہا کہ انسان اے روچا روچگ بہ بی۔ و انچو کہ ما گوشتگا کہ اے مسئلہ ءَ بازیں مسلمان جست کنت، تو باید انت من و تو وتی دین ءِ مسئلہ مسائلاں بزاننت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنتاں سر عمل کنگ ءِ توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔